اگر کہیں وی سوشل میڈیا ایکٹیوسٹ کوں ہتھ لایا ڳیا یا اوندے خلاف کہیں قسم دی انتقامی کارروائی کیتی ڳئی، تاں ایندا رد عمل ٻہوں برا آسی۔ ایہے سوشل میڈیا ایکٹیوسٹ ہن جیڑھے کہ اے تونسے دی باگ ڈور سنبھلیسن اور مسائل دی نشاندہی کریسن۔ السلام علیکم۔ اساں شریف ہیں، اساں شریف ہیں، اساں شریف ہیں۔ مہربانی کرو، سوشل میڈیا تے پوسٹاں لاؤ، اساں شریف ہیں۔ اساں شریف وی ہیں، سیاستدان وی ہیں۔ اساں منینے ہیں تساں شریف ہو، تساں سیاستدان ہو۔ مرحوم سردار فتح محمد خان بزدار بالکل ہک شریف، نفیس، سادہ مزاج انسان ہا، جئیں ڈگری کالج تونسہ دی بنیاد رکھوائی، جیڑھا ڈگری کالج گھن کے آیا۔ میری اوندی ہک ملاقات ہے، لیکن او انتہائی نفیس اور انتہائی بہترین با اخلاق انسان ہن۔ یقیناً تہاݙے وچ وی او عنصر پایا ویندا ہوسی، لیکن اوں ڈگری کالج دے اڳوں جیڑھی مرحوم نے بنیاد رکھوائی ہئی، اوندے اڳوں جناب اوندے خلاف نعرے بازی تھئی ہے۔ بڑی حیرت دی ڳالھ ہے۔ اساں وی ݙٹھے، سارے سوشل میڈیا ایکٹیوسٹ ڳئے کھڑے ہن۔ اوندے چ کیا ہے کہ تساں اپݨی کوئی کمزوری نوٹ کیتی ہے یا کائنا؟ تو میں ہک ڳالھ اے ݙسیندا ڄلاں کہ سیاست اور شرافت دا آپس وچ کوئی تعلق کائنی۔ ہک چیز بچدی ہے، اگر تساں شرافت کوں بچاؤ تو بچ سڳدی ہے، اگر سیاست کوں بچاؤ تو بچ سڳدی ہے۔ سردار عثمان خان بزدار صاحب، تساں کوہ سلیمان کے گھن کے تحصیل دے میدانی علاقیں تک پی پی 286 تونسہ شہر دے ولی وارث ہو، پیو ماں ہو، تساں ہر چیز ہو۔ اساں ݙٹھے کہ انتقامی کاروائیاں تھین۔ اساں ݙٹھے کیا تھئے کہ کالج روڈ دے اتے ڈگری کالج دے اڳوں یا جناب ہن دے گھر دے اڳوں جیڑھے مظاہرین ٻیٹھے ہن، انہاں تے تشدد کیتا ڳئے۔ تساں ݙساؤ، میں تہاݙے کولوں سوال کردا کہ اگر کہیں عورت کوں ایں طریقے نال بے عزت کیتا ونڄے، او وی ہک وردی دے وچ، ایس ایچ او آ کنے دھکے ݙیوے یا اوندے سر دے اتے ہتھ لاوے، تاں جناب ہوݨی وی ویڈیو ݙٹھی ہوسی، جناب ہوݨی کیا ری ایکٹ کیتا ہوسی؟ ہک تاں اے ڳالھ تھی ڳئی۔ ݙوجھی ڳالھ اے ہے کہ جتھاں راشن لاتھا ہا تھیا، او راشن آیا کتھوں ہا؟ او راشن ہا کیندا؟ او راشن ونڄݨا کتھاں ہا؟ اوندا کوئی ریکارڈ we ہے یا کائنا؟ ٹھیک ہے، ہنگامی صورت دے وچ جیڑھی چیز جتھاں چاہ ݙو ہوندی رہندی ہے، لیکن او کوئی ڈیجٹ دی صورت وچ ریکارڈ وچ رکھیا ویندا رہندا ہے۔ جناب ہن کوں پتہ ہا، ݙو ݙیہاڑ، ترے ݙیہاڑ احتجاج تھیندا رہ ڳئے، رات کوں لوگ ٻیٹھے رہ ڳئے ہن، اپݨے عورتیں نال، ٻچیں نال، بکھے ہن تے ٻیٹھے رہ ڳئے ہن۔ انہیں کنے کشے کائے نہیں کھاوݨ دی تے ٻیٹھے رہ ڳئے ہن۔ او اگر کجھ تونسے دے ہن، کوہ سلیمان دے ہن، تاں او انہیں دے گھر اتھاں برباد تھی ڳئے ہن، او اتھاں کرائے تے شودے آباد تھئے ٻیٹھے ہن، او ہن تاں وت وی کوہ سلیمان دے۔ جناب ہن دا حق بݨدا ہا، 2 منٹ لڳے آوے نا، انہیں نال آ کے ایویں ڳالھ چا کرے نا، انہیں کوں آکھے نا، سئیں، انہیں the list بݨاؤ، کیا ہے، 100 بیگ، 50 بیگ، 100 بیگ انہیں دا لڳا ویسی۔ کوئی حرج آلی ڳالھ کائنی، چلو اے وی راضی تھی ویسن، انہیں وی کھاوݨے، اللہ انہیں کوئی رزق ݙے ݙیسی۔ اتھائیں سردار عثمان خان بزدار زندہ باد دے نعرے لڳے نا۔ ݙیکھو کہ ایندے چ ہݨ نہ شرافت بچی ہے، نہ سیاست بچی ہے۔ آوݨ والا وقت پتہ کیا فیصلہ کریندے، آوݨ والے وقت وچ مزاحمت متاں کرݨی پوے۔ چلو ٹھیک ہے سئیں، اوندے بعد پولیس دا جیڑھا ری ایکٹ ہے، پولیس نے جیڑھا مظاہرین دے نال کم کیتے، اوندے بعد جیڑھا انہاں دے اتے پرچہ کیتا ڳئے۔ ہݨ سینکڑوں نامعلوم افراد کوں رکھیا ڳئے۔ ہݨ پتہ اوندے نال کیا کریسن، سینکڑوں دے وچ کہیں کوں کہیں کوں چیسن، کیڑھے کیڑھے کوں چیسن، کہیں کوں کہیں کوں چیسن۔ اوندے وچ ولا کیندی کیندی تذلیل تھیسی۔ اگر کالج روڈ دے اتے کمرشل کالج دے اڳوں سیوریج دے خلاف احتجاج تھیوے تاں انہیں دے اتے وی پرچہ۔ اگر ڈگری کالج دے اڳوں احتجاج تھیوے، لوگ راشن واسطے بھڑدے پون، انہیں دے اتے وی پرچہ۔ اگر پرچیاں دی سیاست کرݨی ہے تاں پچھے وت شرافت دا تاں کوئی تعلق کائنی۔ اساں منینے ہیں تہاݙیاں ڳالھیں، ساریاں ڳالھیں ٹھیک ہن۔ ہݨ ایندے وچ پولیس کیا کردار ادا کریسی؟ پولیس انج خراب تھئی ہے، صحافی انج خراب تھئن، انتظامیہ انج خراب تھئی ہے، تساں انج خراب تھئے ہو، شہر تونسے دا ناں انج خراب تھئے۔ ہݨ کیا اوندا رد عمل آندا پئے؟ مسلم لیگ نون دی قیادت آندی پئی ہے تونسے دے وچ، او آ کے سیلاب زدگان نال ملدی پئی ہے، تہاݙی کمی سیلاب زدگان وچ او پورے کریندے پئن۔ ݙیہدے ہیں کہ تساں او اپݨا خلا کیویں پورا کریسو۔ نمبر ٻی جیڑھی ڳالھ آندی ہے کہ اگر تہاݙے سوشل میڈیا ایکٹیوسٹ ہن تاں او کالج دے اندروں کیا کریندے ٻیٹھے ہن؟ او کالج دے اڳوں راشن والی جاہ تے کیا کریندے ٻیٹھے ہن؟ انہیں تہاݙے سوشل میڈیا تے دفاع کرݨے، ساریاں ویڈیوز سامݨے کڈھوا کے لوکیں دے سامݨے گھن آؤ تاکہ کھیر کھیر پاݨی پاݨی تھیوے۔ سردار صاحب، آوݨ والا وقت ٻہوں برا ہے۔ اساں تہاکوں اے سمجھیندے ٻیٹھے ہیں، اساں تہاکوں آہدے ٻیٹھے ہیں، اساں تہاݙی رہنمائی کریندے ٻیٹھے ہیں کہ مہربانی کریندے ہوئے ایندا کوئی حل کڈھو، پرچیاں والی سیاست کوں چھوڑو، پرچے نہیں چاہندے ہݨ لوگ، لوگ محبت چاہندن۔ لوگیں دا نقصان تھی ڳئے، لوگ اجڑ ڳئے، لوگیں کنے ہے کجھ کونا۔ لوگ، میں اتھاں ہک نوجوان نال الوائے، اوں آکھے، چاچو، ہݨ میݙے جیڑھا نا چار کمرے ڈھہہ ڳئن، میکوں ہک ٹینٹ ݙیون چا، میݙے ٻال رلدے پن اتھاں۔ ݙسو، او کیا کریسی؟ او ڈاکا نہ ڈالے تاں کیا کرے؟ او ڈگری کالج the gate نہ ترپے تاں ٻیا کیا کرے؟ ڈگری کالج دے کیمرے لڳے کھڑن، انہاں کوں کڈھواؤ، انہاں کوں ݙیکھو، انہاں کوں جیڑھی کجھ ہے۔ اچھا، ول سوشل میڈیا ایکٹیوسٹ کوں پوسٹاں لا کے دھمکی ݙتی ویندی پئی ہے، بھئی انہاں دے خلاف کارروائی کیتی ونڄے، انہاں دے خلاف کارروائی کیتی ونڄے۔ میں تاں کوئی باور ٻیٹھا کروینا، اگر سوشل میڈیا ایکٹیوسٹ یا صحافی کہیں دے خلاف وی کوئی وی ایں قسم دی کارروائی کیتی ڳئی تاں اوندا رد عمل ٻہوں برا آسی۔ ساکوں کلمہ چوک تے کھڑݨ دا ݙا آندے، ساکوں ہر جاہ دے اتے مزاحمت کرݨ دا ݙا آندے، اساں سارا کجھ کر سڳدے ہیں۔ اور اے سیاست جیڑھی ہے، انتقامی سیاست کوں ختم کریندے ہوئے، بالکل جیویں تساں آہدے ہو کہ اساں شریف ہیں، واقعی تساں شریف ہو، میں ایں ڳالھ نال اتفاق کرینا، تہاݙی شرافت اتے کوئی قدغن کائنی، بالکل تساں شریف ہو، لیکن سیاست ہی بچاؤ، شرافت ہی بچاؤ۔ سوشل میڈیا ایکٹیوسٹ کہیں بندے نال اے کم کیتا ڳیا تاں اوندا رد عمل برا آسی۔ اے او لوگ ہن جیڑھے بلا معاوضہ کم کریندن، جیڑھے کہ اپݨا جیڑھا نا پہنچ کنے، اپݨے خرچے تے پہنچ کے مسائل دی نشاندہی کریندن۔ اور میکوں ہی پتے کہ تہاݙی سوشل میڈیا ٹیم دا میݙے خلاف ایں ویڈیو دے بعد کیا ری ایکٹ آسی سوشل میڈیا دے اتے، او وی میکوں پتہ ہے۔ میں جناب کوں ہک ڳالھ آخر وچ کرینا ڄلاں، اوندے بعد میں اجازت گھنساں۔ او اے ہے کہ جیویں کمال گروپ نے سوشل میڈیا دے اتے آ کے اپݨی سیاست کوں دفن کیتے، میݙے خیال تہاݙی وی سوشل میڈیا ٹیم ایویں تہاکوں ختم نہ کر۔